ادا محمد خان قرائی دی فرمائش ہے تراب سائیں جو کلام ہے تصوف رب ملیا سونا راجا نہیں ملیا رب راجا برگانا جب بندے کے پرچائے بھی دائی تب رب راضی کرنا آسان ہے وہ غفور رحمہ آخری پلتے بخشے تو بندے کے دین اللہ توڑ کچھ ہی کو نہیں رب نو مناونا مشکل نہیں دو نفل پڑھے من رب من جاندا مشکل نہیں دو نفل پڑھے رب من جاندا سونا یار منا تم نچنا میں چنگی ہاں کے مندی ہاں بے شک تیری بندی ہاں گہلے لوگ میں نو جانا دیوانی میں رنگ سائیاں دے رنگی ہاں ساجن میرے سونا راجہ میرے اکھیاں وچ وسدا تے میں گلیاں پھران شنگیاں کہے حسین فقیر نمانا میں تے ور چنگے لال منگا لال راجن پدے لگیاں I'm gonna
سرتي